الله سائين ڇل نه ڪنهن جو محتاج ڪري، پنهنجي گهرئون تڙئون ڏي. سوال آ بيحال، بچپن جو يار هو، هزار لاء ويومانس، چيائين ناهي بردو هل. مالڪ کان گهرجي ڀاء اڄوڪو زمانو سوائي جهڙو ناهي، مطلبي ٿي ويو آ. اڙي هي ڇا ٽنگيو پيو آ؟ هي چندي جي لاء ٽنگي ٿا آهن. پئسو ڪونهي، اڄ موالي يارو ويس لاهي ڪري ادي جا ڪپڙا چوري پاتا آهن. ڀئي مون مزوري ڪان ته پڙي تي ڪم ئي نه لڳو، هاڻي گهر ڪهڙو منهن کڻي وڃان. بودو جمعي جو ڀلارو ڏينهن ٿي، ڏنو ٻنو ڏنو ٻنو ٿي. بسم الله ڪري ڏي الله جي نانء بسم الله. آپاتي او پتاپتي او. ها؟ ڇوڪريو، ڇا ڏماجو ان مسئلي سان ڇا؟ او اهو ٿي ڀاء، ماڻهو چوندا آهن ته پنج ڏي ته 10 ٿين، مان 50 الله جي نانء تي ڏنم، الله 100 ڏنو. واهه منهنجا مولا تنهنجا لک احسان. بلڪل رائي ماڻهن جا پهاڪا صحيح هن. واه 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 واه. هلو تون منهنجي موبائل کڻي نه ٿي اڄ مان موبائل سان اهڙي تعدي ڪندم نه وري تون به پريشان هوندي مان سان نه ڳالهائي سگهندي اڄ مان اڇليندم موبائل کي اڇليندم. اڙي هي ڇا جو دٻو آ بس انهي ۾ وجهان ٿو ڪنهن ٻئي عاشق کي ملي ته ملي توسان نه ڳالهائڻو آ. نابا مولي. ڳالهائي اسان کي بس آ. ٻه موبائل هڪڙيون. هڪڙي موبائل به اڇليم ٻه مليون. هاء هاء هي جادو وارو دٻو آ ڇا؟ ها وڏو ڪم يار ڀلو ٿي ويو. هاڻي مان هين ڳالهائيندم ها. اهو به همراهه کڻي ويو. شادي نه ڪرائيندا مون کي ها ڪندم مان شادي ڏسجو هڪڙي ضرور شادي ڪندم مان شادي نه ڪرائيندا جي شادي نه ڪرايو ته اڄ مان خودڪشي ڪندم ها خودڪشي پاڻ کي پاڻ ماريندم ها خودڪشي ڪندم اڄ اڙي هي ڇا آهي ها يار مرڻ جي لاء هي جڳهه صحيح آهي پر هي دٻو ڇا جي لاء آهي؟ اڇو معنيٰ هي درگاهه آهي خبر ئي نه هئي معنيٰ هن ۾ پيسا وجهبا آهن. ها يار درگاهه وري ڪنهن جي نڪي نڪرندو مان نڪرندو وجهان ٿو پئسا پر درگاهه بابا جهڙي به درگاهه آهي پئسا وجهان ٿو ڀلي مون کي شادي ضرور ڪرائجانء بسم الله. بابا جي توهان دادا بابا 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 او بابا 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 اڙي هي ڇا ڪريو 500 ها اهو وري ڪهڙو ڪرشمو ٿي ويو آ. واهه منهنجا مولا واهه، سو وڌم 500 ڪريو. واهه مولا تنهنجا رنگ، بک به گهڻي لڳل هئي، ها ماني کائي پوء خودڪشي ٿو وڃي ڪيان. پوء به چاري ويٺو آهيان ڇا؟ وڃي هن وڻ جي هيٺو من ڪو ڪري ڪو 10,000 جي تختي ڪو لک سوا ڪري ته ڪا عيد ٿي پئي، وڃي گهر وارن جي منهن ۾ هڻ. اٿ ميرو اٿ. الله. اڙي منهنجا مالڪ واهه اڙي مالڪ واهه. ڪنهن کي 100 ڏنئي، ڪنهن کي مبالا ڏنئي، ڪنهن کي 500 ڏنئي، ميرو موالي جي منهن ۾ اهي مڙئي گهر ۾ به پادر، جي ٻاهر وڃان ته به پادر، واهه منهنجا مالڪ واهه. هاء هاء جيڪو نياڻي جو نصيب. ڪاڻي ميرو موالي توکي گهر ۾ به پادر آهن ته هتي پادر ٿي. هينئر ٻين کي هتي پئسا ملن پيا، مبالا ملن پيون، مان کي اهي چپل مليا آهن. هاء هاء نصيب، قسمت ايڏي آ ته ڇا ڪيان.